Devam abi. Anne, şu yürüyerek gidelim mi? Tabii. Zahmet abi de. Şöyle şöyle. Hakikaten امروز هست bana. عاوز ضد دقة صارت جيت ليك. هاي خالتك تبتدي شوي. بس جديد. Selam. عليكم السلام. Selam. عليكم السلام. وشاونا. Başı. ونهاتنا كدري. مالا خالتك مالا خالتك وفاتن. Evet. Aferin bu da sey başkir. Na. Çima kunu? Be babe şami. Maşkir de sevi. Tamam. Tamam. Aslan. Mugu hatna mala kin mala khaltika gugu da gugu da sey başkir bina. Be babe şami selam. Be babe şami. مخالفتی علی به ویدیو مثل تماشا که عاشقا خلطی هم این وقت تحنا بزرگ شد. No no. ومعصوج جميوة عجيرة جعف كان كيف خده. حتى سري شاطي بيه معصوم معصوم مزي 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 حتى سري باندي ها مزي أفديليا تهي باريزيا وعلي هاجي تهي طايفيا. سر بیجی عزیز چه سربيج عزيز شكيا. هذا كيجي اجي اجي تشي اجي هنارا. ما شاء الله. عجيب او 17 شنقة. عزیز سر تنها سروج عزيزها. او عزيز اوين اوين بتشي بيجا. Hadi. يا سلام. نو او عزيز بتشي. انا احتور احتور احتور. Şu şuradan gitmem. ما شو بيكون يعني كده ما شاء الله ما شاء الله. تهيك هذا تهيك جميع كبير وغير بقى مش تعمل ما شاء الله شيء بقول لك كده يا الله بسم الله. نجوم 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 كلام مزينا كلام مزينا. بيبرسوك بيبدا لقانا شكل عثرة. Ben 32 yaşındayım. Evet, işiniz. مخالفتی علی شمی دیگر علی من هستی به مشمی شمی ممکنه هستی بیام ولا ولا ما قاعد ما اشتغل ما اشتغل مهربانی بالانا بخيا زحمي هرشدها جاوكي ما نرى غمنية ما خاطش. Hinek oçik tu bidin xelkê min. Xwelê. جمالي صار صار شو صار من صار وقت من بعد صار جملة تكون يبغى بعد حتى هي شو تي شو دار والله تفوش Hangi? çok şükür خديرة أنا ويا خويا خويا مالا خالتكان حاجي فاطمن بحسا مال باتا خوكي بحسا بابي خوكي بابي چند شنانينا بحسا خوي خوكي كلام حاجي فاطمن. بابي ما ولا بابي اسلامك يوك ويقان جو مسلمان نبو يا ربي شكر خديرة بيكاوي عول ميل دياما وسيلة رحمة كر إيدي دياما حاجة أمينة هاتا دوساوي أو ضعف جواب كر دياما وكذا وكا دياما ولو حلوات كر ولو يعني مهبرة رابون فرقيا ما جاب نبو القاسمة حجبت كر أم خوم بلاي هبو مدو تبدا توري دياما وبابي ما يكا يعني باش قلبان ديوان نقبا ما ما هو حجبت كر يا ربي تشوف شكر وكما ما ظن رحمة كر وطير ديجي رحمة كر يا ربي شكر خدير رحمة خدير بابي. يا كي حليم بيشيمر يا جماجيك تكتري صلاة وقدها وما تجيبر أما صالك قدمها ما حليم بيشيا ما تجيبر رحمة خدير بابي يا ربي شهيد كاتب إن شاء الله. أمري خدير يا ربي شكر خدير. والحمد لله خدير شكر بابي مزلامك زحفي تازب والله. حتى زيساهم أزويج بياناكم وإن شاء الله قوتا خدي جهيوي جنتا. حفت صلاوي آش وكاروان وعشي زاروكي مجي يتكر وأم خويت كرن زحف زلامك يقلبو وزحف بابي من تعذبو وهم خداي وهم دنياي جي مهباني وأوكيوي الحمد لله خدي شكر. زحف تعذبو خدي تعالى إن شاء الله وكوي قنجاي بدي وبرحمة خو يعرفوك وكان. سبا خوها نا خويت يا مازن كيجان منجو. Çend konu çend برابون. أم وزانا حسيبا. بلاجي جار بلاي مابون. يا مازن. يا مازن حاج حسن يا بيدا حاج حسن عبد حاج حسين وبيدا حاج أحمد وبيدا حاج عبديا هر شارجي. يا بتشو حاج عبد. هاي بتشو حاج عبديا وخوها مازن جي منجبو وبيدا حليم بو وبيدا أزبو. سه خو چار برانا. چاوازي درد دام ششوان. أبدي؟ پریشان شاربان حوري. وشش خو؟ أم ششوان. وچار برابون. أم ششوان وچار برابون. يا حاجي حسن ومنجي وحليم كي وحاجي حسين رحمة كر إدي بابي مديا منو كاني. أو نابي شمو؟ أمين أبو. أمينة. حاجة أمينة. حاجي أمين أبو. حاجي أمينة معناها بيروا. يا بوتكيبو. مكة فقط سليمان. ونابي ويادي نابي جوا. ما وسيلة أبو. وسيلة أبو. وسيلة أبو. نابي بابي تشبو؟ حاجي رمضان. حاجة رمضان. نبي حاجة رمضان وكي براي عبدوبون؟ أو صوفي علي. زعلوي صوفي علي. حفصل وحسين أبو. حافظ وحسينة. حاج رمضان. حفصل وحسين أبو. مختاري كريم مراني. بعدين ده صلاة بلاش مختار مراني كبير. شكيش يا أخوان معاش حاجي رمضان. ده صلاة مختار مراني كبير بلاش هيك كل كذي بس. وشكيش يا أخوان هنقول يا أخوان بحمود مهبان يا أخوان ما له أخوان براسكن. هاك كلوكي بدر بوتي بيني فرصة ودي وكيلتا بين ورا رحمة حسود قلت قوم لبناني حاجي رمضان وظننا. هاي. خاطرك وقتها قلت مهبانك يواد هات يان هات نحب مالا بابين الدنيا مهباني بابين دولا والنبي وتمشي مهباني خود خوش مالا بابين رمضان. خاطرك چند زاروكيتنا؟ چند كوركن چند كشكن؟ علي وسليمان وجمال حسين. هذا أبونا قال لك الحمد لله خدي النبي كيما تشرب كيف جبنا تشيل بيجاك تشيبو تشيبو. ما شاء الله. بابي بابي سليمان شو؟ عبد الرحمن. عبد الرحمن بوسنجي مناخ. بوسنجي. خاطرك وشوا هبدو ناسكر؟ وشوا هبدو الزوجين كي ودا ناسكرن؟ Koko wala ew hate mala bavê me em zarok bûn sazî piçûçik jî bûn. Ez ji bavê xwe wa ji bavê min wa xwestim û em Berê te nas nekir. Em pêkharî Te berê nas nekir. Hiç em nedîbûn jî. Hûn pêkharî kirin. Em pêkharî kirin ez û Hecî Gulê pêkharî ez. Hecî Gulê li ku dimîne? Mala Hecî Ehmed e mezin a. Avê ya mihela Seyîd e. Cem Nefo ye. Xaniyê xwe de ye. Ev derê xwe hîna. Erê.